بەزى ۋاقىتلاردا ساقات، باشلاپ قويدۇم، ھە؟ باشلاپ قويدۇم. باسمىغانسىز. بېسىپ قويدۇم. باشلاۋېرىڭ، مەن ئالدىدىكى يەرنى ئېلىۋەتسەم بولدى. باشلاڭ ئەمدى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز، مۇھتەرەم قېرىنداشلار، ھەممىمىزگە مەلۇم، بىزگە نىسبەتەن خىتاي يېقىندا چىقىپ، دۇنيانى ۋەھىمىگە سېلىۋاتقان كورونا ۋىرۇسىدىنمۇ خەتەر. بىزگە نىسبەتەن خىتاي ئاشۇنداق. شۇنداق بولغانلىقى ئۈچۈن بۈگۈن ئىنسانىيەت دۇنياسىنى خىتاي يۇقتۇرغان كورونا ۋىرۇسى تەھدىتى ئارقىلىق قورقۇتۇۋاتقان بولسا، جان ئېلىۋاتقان بولسا، خىتاي بىزنى ئۇ كورونا ۋىرۇسىدىنمۇ قاتتىق بىر شەكىلدە جېنىمىزنى، قېنىمىزنى، مېلىمىزنى، يۈز ئابرۇيىمىزنى، ئەزىز تۇپرىقىمىزنى بۇلغىغان، يوقاتقان ئىدى. يۈتكەن ئىدى ۋە يۈتمەكتە ئىدى. بۇ جەرياندا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە دېگىنىدەك، وتلك الأيام نداولها بين الناس. بىز كۈنلەرنى، تارىخ داستانلىرىنى ئايلاندۇرۇپ تۇرىمىز. مەدەنىيەتلەرنى ئۆزگەرتىپ تۇرىمىز. بەزى باغ چۆگىلىسە، بەزى تاغ چۆگىلەر. بەزى كۆللەر چۆل بولۇر، بەزى چۆللەر كۆل بولۇر. بەزى پادىشاھلار گاداي، بەزى گادايلار پادىشاھ بولۇر. بىز داۋاملىق مانا تارىخ سەھىپىلىرىنى مۇشۇنداق ئۆزگەرتىپ تۇرىمىز، دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. سۈرە ئالى ئىمراننىڭ 142-ئايىتىدە. يېقىندىن بۇيان ماڭا شۇنداق بىر سوئاللار كەلدى. كورونا ۋىرۇسىنى نېمە دەيمىز؟ كورونا ۋىرۇسىنى ئاللا تائالانىڭ بىزگە ئەۋەتكەن ئەسكىرى دەيمىزمۇ؟ كورونا ۋىرۇس بىزگە نىسبەتەن بىر نېمەتمۇ؟ ئۇيغۇر مىللىتىنىڭ غەلىبىسى، نۇسرىتىمۇ بۇ؟ ئۇستاز، شۇنىڭغا بىر جاۋاب بەرسىلە، دەپ. مەن بۇ مۇناسىۋەت بىلەن شۇ سىلىگە يۇقىرىدا ئوقۇغان سۈرە ئالى ئىمراننىڭ 140-ئايىتى ئارقىلىق جاۋاب بەردىم. ئاللا تائالا، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار. ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، ھەر بىر زالىمنىڭ ئۆرۈلىدىغان ۋاقتى كېلىدۇ. پات پۇرسەتتە ئۇ زالىملار ئۆزىنىڭ قايسى ئۆرەككە، قايسى ئۆڭكۈرگە، قايسى داۋانغا چۈشىدىغانلىقىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا كۆرسىتىدۇ، دېدى. ئۇنىڭ ئۈچۈن، ئەزىز قېرىنداشلىرىمىز، ھەر قىشنىڭ بىر يېزى بولىدۇ. ھەر كېچىنىڭ قاراڭغۇنىڭ بىر نۇرى بولىدۇ، كۈندۈزى بولىدۇ. ھەر بوۋاقنىڭ بىر تولغىقى بولىدۇ. ھەر كۈزنىڭ بىر باھارى بولىدۇ. ھەر بىر مەدەنىيەتنىڭ تەرەققىي قىلىپ ئۇچىغا چىققان ۋاقتى بولىدۇ ۋە ئۇنىڭ يىمىرىلىدىغان ۋاقتى بولىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە قۇرئاندا ھەممىمىز ناماز ئوقۇيدىغان ۋەلفەجر سۈرىسىدە دەيدىكى، وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد. ئاللا ئۆز ۋاقتىدىكى زالىم، مەن ئىلاھ، مەن پاۋېر كۈچ، دۇنيادا مەندىن بۈيۈك، كائىناتتا مەندىن بۈيۈك كۈچ يوق دېگەن پىرئەۋن تەرەققىياتتا، مەدەنىيەتتە شۇ دەرىجىگە يەتكەنكى، دەيدۇ ئاللا. ئۇلار تاغلارنى، تاشلارنى يېرىپ، كېسىپ، پارچىلاش ئارقىلىق ئۆيلەرنى، شەھەرلەرنى، قەسىر ئىمارەتلەرنى سالغان ئىدى. ۋە شۇ تاشلاردىن ئۆزىگە ئويغان تاشلارغا تۆمۈرلەردىن، خۇددى بۈگۈنكى كۈندىكىدەك پولاتلاردىن قوزۇقنى قېقىپ ئىمارەت قىلغان ئۇلار. ئەمما نېمە بولغان؟ فأكثروا فيها الفساد. ئۇلار زۇلۇمدا، ۋەھشەتتە ھەددىدىن ئاشقان ئىدىكى، فأكثروا فيها الفساد. شەھەرلەردە بۇزۇقچىلىقنى، پىتنىنى، ئادەم ئۆلتۈرۈشنى، ۋەھشەتنى، قاتىللىقنى، ئەخلاقسىزلىقنى كۆپ قىلغان ئىدى. فصب عليهم ربك سوط عذاب. ئېنىڭدىن كېيىن ئاللا، سېنىڭ پەرۋەردىگارىڭ ئۇلارنىڭ ئۈستىگە ساببا دېگەن بىر سۇنىڭ تۆكۈلگەنلىكىنى دەيدۇ. خۇددى يامغۇر ئاسماندىن تۆكۈلگەندەك ئۇلارنىڭ ئۈستىگە ئاللا ئازاب ئەۋەتتى دەيدۇ ئاللا. دەپ بولۇپ، إن ربك لبالمرصاد. سېنىڭ رەببىڭنى كۆرمەيدۇ دېمە. سېنىڭ رەببىڭ زالىملارنىڭ زۇلمىدىن، زالىملارنىڭ ۋەھشىيلىكىدىن خەۋەرسىز دېمە. لبالمرصاد. سېنىڭ پەرۋەردىگارىڭ ئەلۋەتتە ئۇلارنى قاراپ تۇرغان ئىدى. كۆزىتىپ تۇرغان ئىدى. ھازىر ئىدى، نازىر ئىدى، كۆرۈپ تۇرغان ئىدى. مانا بۇ ھەددىدىن ئاشقان، يەر شارىدا مېنىڭ ھېچبىر تەڭدىشىم يوق دېگەن پىرئەۋننىڭ تارىخى ئىدى. ئەمەلىيەتتە، بۈگۈن ئەزىز قېرىنداشلار، بىزگە پىرئەۋن، كورونا ۋىرۇستىنمۇ قاتتىق بولغان بىزنىڭ دۈشمىنىمىز بولغان زالىم خىتاي. خۇددى پىرئەۋن، مەندىن باشقا بۈيۈك كۈچ يوق. مەن خالىغىنىمنى قىلالايمەن. خالىسام ئۆلتۈرىمەن، خالىسام سولايمەن. ماڭا باشقا بىر پاۋېر كۈچ تەڭ كېلەلمەيدۇ دېگەننى ئوتتۇرىغا قويغان ئىدى. ئاللا ئۇلارنىڭ ئۈستىگە مەيلى ئۇ بەزى تەتقىقاتچىلارنىڭ، تەھلىلچىلەرنىڭ، بەھس قىلغۇچىلارنىڭ دېگىنىدەك، ئۆز قوللىرىنىڭ، ئۆز تېخنىكىلىرىنىڭ، ئۆزىنىڭ خىمىيىلىك بىر قورال ئىشلەپچىقىرىش جەريانىدا قىلمىش تۈپەيلىدىن بولسۇن. شۇمۇ ئاللا تائالانىڭ. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. يەر شارىدا بۇزۇقچىلىق كۆپ بولدى دەيدۇ ئاللا. قۇرۇقلۇقتا، دېڭىزدا بۇزۇقچىلىق ئاشكارا بولۇۋىدى. زۇلۇم، ۋەھشەت، پاھىشە، فۇجۇر، پىتنە-پاسات، بۇلاڭچىلىق، قاراقچىلىق ئاشكارا بولۇۋىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى تۇتتى دەيدۇ. سىز بىلەمسىزكى، ئەڭ قازناقتا، ئۆينىڭ ئەڭ ئىچكىرىسىدە، قاراڭغۇدا قىلىنغان بىر جىنايەتنىڭ، بىر گۇناھنىڭ، بىر يامان ئىش-ھەرىكەتنىڭ ئىنسانىيەت دۇنياسىنىڭ تەقدىرىگە، ئىستىقبالىغا تەسىر يېتىدىغانلىقىنى. ئەلۋەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى كۆرۈپ تۇرىدۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن، ئەزىز قېرىنداشلار، بۈگۈن بىز بىلمىدۇق، ئۇقمىدۇق دېمەيلىكى، بىز ئەگەر خىتاي، پاۋېرفۇل بولغان خىتاي جاللاتىغا نىسبەتەن بىز مۇشۇ ھالىتىمىزدە 50 يىل ئۇرۇش قىلالىساق، 50 يىل قوراللىق ئۇرۇش قىلالىغان بولساق، خىتاي بۈگۈن كۆرگەن، كۆرۈۋاتقان تالاپەتنى بىز ئۇلارغا بېرەلەمتۇق، بېرەلمەمتۇق؟ ھە؟ بېرەلەمتۇق، بېرەلمەمتۇق؟ بىز بۈگۈن ئەركنىڭ، ھۆرىيەتنىڭ، مۇستەقىللىقنىڭ، دۆلەتنىڭ، ۋەتەننىڭ، زېمىننىڭ، تۇپراقنىڭ داۋاسىنى قىلىۋاتىمىز. قىلىۋاتىمىز-دە، قىلىۋاتىمىز. 6 مىليارد ئىنساننىڭ بىزنىڭ تەقدىرىمىزنى، ئىستىقبالىمىزنى، كۆرۈۋاتقان كۈنىمىزنى ئاڭلىمىغىنى يوق، بىلمىگىنى يوق. مەيلى شەرق، مەيلى غەرب، ھەتتاكى تاغلار بىلگۈلۈك، تاشلار بىلگۈلۈك. بىلدى. ئەمما ئۇ بىلگەنلەرنىڭ ئۈستىدە بىر ئالىم بار ئىدى. لەبىلمىرساد، كۆزىتىپ تۇرغۇچى بار ئىدى. بىلىپ تۇرغۇچى بار ئىدى. كۆرۈپ تۇرغۇچى بار ئىدى. ئۇ خۇددى ئۆزىنىڭ «ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل» دېگەن ئايەتتە دېگىنىدەك، كۆزگە كۆرۈنمەيدىغان بىر ۋىرۇسنى ئۆزىنىڭ قولى ئارقىلىق قىلغان بولسۇن، پەرز ئېتەيلى، ئەۋەتىۋىدى. بىز 50 يىل جەڭ قىلىپ ۋە بۈگۈن تەرەققىي قىلغان دۆلەتلەر ئۇنىڭغا ئاتوم بومبىسى ئېتىپ، كەلتۈرۈپ چىقىرالمايدىغان بىر زەرەرنى ئانداق ياكى مانداق سەۋەبلەر بىلەن ئاللا ئۇلارغا بەردى. ئەلھەمدۇلىللا. خوش. سوئالنىڭ بېشىغا بارساق، دېدىكى، فېيسبۇكلاردا ھېلى ئۇنى دەۋاتىدۇ، ھېلى بۇنى دەۋاتىدۇ، بۇنىڭغا بىر دىنىي جەھەتتە بىر جاۋاب بەرگەن بولسىلا. بۇ بىزنىڭ نېمىتىمىزمۇ، غەلىبىمىزمۇ، نۇسرىتىمىزمۇ ياكى ياقمۇ؟ مەن دېدىمكى، بىز بۇنى ئەلۋەتتىكى نېمىتى دەيمىز، ئاللا تائالانىڭ ئازابى دەيمىز. ئەمما ئۇيغۇر مىللىتىگە نىسبەتەن بۇنى بىر غەلىبە، ئەڭ ئاخىرقى غەلىبە، نەتىجە دېيەلمەيمىز. نېمە ئۈچۈن؟ ئۇيغۇر مىللىتى 35 مىليوننى تەشكىل قىلغان، 1 مىليون 800 مىڭ كۋادرات كىلومېتىر زېمىننى تەشكىل قىلغان مۇشۇنداق بىر ئىنسان، مۇشۇنداق بىر مىللەت ئىنسانىيەتنىڭ ئائىلىسىدىن تاشقىرى بىر ئەمەس. بۈگۈن دۇنيادا 6.5 مىليارد ئىنسان ياشايدۇ دېسەك، 6.5 مىليارد ئىنسان ئائىلىسىنىڭ بىر قىسمى ئۇيغۇر. بۇ ئائىلىسىدىن، ئىنسانىي ئائىلىدىن تاشقىرى ئەمەس. بۇ 6 مىليارد ئىنسانىي ئائىلىنى بىر ئائىلىگە ياكى بىر بەدەنگە ئوخشاتساق، بىز شۇ ئىنسانىيەت دۇنياسىنى بەدەنگە ئوخشاتقان بىر جەسەتنىڭ ئەڭ يارىلىق يېرى، ۋىجدان يارىسى، يۈرەك يارىسى، يۈرەك كېسىلى، مۇنداقچە ئېلىپ ئېيتقاندا. بىر ئىنسان ياكى قولى، ياكى پۇتى، ياكى يۈرىكى ئاغرىپ قالسۇن، تىرىققىدە شۇنداق مىدىرلىسا، شۇ ئىنسانغا ئەڭ باشتا كېلىدىغان زەرەر نېرى كېلىدۇ، قېرىنداشلار؟ نېرى كېلىدۇ؟ ئاغرىق يېرى كېلىدۇ. ئېزىپ-تېزىپ قالغان تاياقمۇ شۇ يەرگە كېلىدۇ، بورانمۇ شۇ يەرگە كېلىدۇ، ئۆمۈچۈك مۇساپىرنى دۆغىرىپنى دەپ شۇ يەرگە كېلىدىغان گەپ. خوش، بىر مەزگىل بىز ئەلۋەتتىكى دۇئا قىلىمىز. ھېلىھەم دۇئا قىلىمىز. بۇندىن كېيىنمۇ دۇئا قىلىمىز. ھازىر قايسى ساراسىمىدا بولۇۋاتىمىز بىز؟ بۇ بىزنىڭلا ئەمەس، دۇنيانى ساراسىمىگە سېلىۋاتىدۇ. ۋە تېخى پۇتى چۈشەلگەن، قوللىرى باغلانغان مىليونلىغان خەلقىمىز ئۇ ۋەھشەتتىن تاشقىرى بۇنىڭ ساراسىمىگە چۈشۈۋاتىدۇ. ئاچلىق، ۋىرۇس، ئۆلۈم، ئۆلۈم ئۈستىگە ئۆلۈم، ۋەھشەت ئۈستىگە ۋەھشەت، مۇشۇنداق بىر ساراسىمىگە سېلىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەنادىن ئېلىپ ئېيتقاندا، دۇنيادا بىز شۇ ئىنسانىيەت دۇنياسىنىڭ بىر ئائىلىسى، ئىنسانىيەت دۇنياسىنى بىر جەسەتكە ئوخشاتساق، بىز يۈرىكى، يۈرەك يارىسى بولغانلىقى ئۈچۈن بۇ دەمال ئەنە شۇ نەرسىلەر بىزگە بەكرەك تېگىۋاتىدۇ. ۋە قورقۇۋاتىمىزكى، بىرى خىتايدىن ئىبارەت بولغان كورونا ۋىرۇستىنمۇ ۋەھشەت بولغان بىر ۋىرۇس. ئىككىنچى، خىتاي دۇنياغا يۇقتۇرۇۋاتقان بۇ كورونا ۋىرۇسى. ئۇيغۇر مىللىتى بۇ قاتمۇقات زۇلمەتتىن، قاتمۇقات ۋەھشەتتىن، قاتمۇقات پالاكەتتىن سالامەت قالارمۇ، قالماسمۇ دېگەن سوئال ئىشارىتى ھەممىمىزنىڭ كاللىسىدا تۇرۇۋاتىدۇكى، ئۇنىڭ ئۈچۈن بىر كېمىنىڭ ئۈستىدە، ئاللا شۇنداق ئادىلكى، بىر كېمىنىڭ ئۈستىدە مېڭىپتۇ. پاھىشىسىمۇ باركەن، قىمارۋازىمۇ باركەن، ھاراق ئىچكىنىمۇ باركەن، يەھۇدىيسىمۇ باركەن، خىرىستىيانىمۇ باركەن، ئەۋلىياسىمۇ باركەن، مۇسۇلمىنىمۇ باركەن. كېمە چۆكۈپ كېتىپتۇ. شۇنىڭ ئىچىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئابىدىنى، ئەۋلىياسىنى، پاھىشىسىنى، ھاراقكېشىنى، قاراقچىسىنى، بۇلاڭچىسىنى بىلىپ، دوزاخنى دوزاخقا، جەننىتىنى جەننەتكە كىرگۈزىدىغانلىقىغا ئىمانىمىز بارمۇ، يوقمۇ؟ ئەلۋەتتىكى، ئاللا ئادىلدۇر. بۇ مۇناسىۋەت بىلەن بىز مۇشۇ تەھدىتنىڭ ئالدىنى ئېلىش مەقسىتىدە بۈگۈن بىزنىڭ يا ئۇ يەرگە تېلېفوندا ئەھۋال سورالمىدۇق، ئەڭ قىسقىسى. ئەھۋالىڭ نەدىن نەگىچە؟ بىزنىڭ ئالدىمىزدا ھەممە نەرسە بار ئىكەن، ئۇلارغا نىسبەتەن ئاچ قالدىم، ئاچ قالدىم بىز دېگەنلەرگە نىسبەتەن بىر تال سامسىنى بېرەلمىدۇق. ۋە ئۇلار قاتمۇقات تەھدىتنىڭ ئاستىدا بۈگۈن يۇقۇملۇق كېسەللىكلەر بار ئىكەن ئۇلارنىڭ ئالدىدا. بىز دوختۇرلىرىمىزنى، سەھىيە مىنىستىرلىرىمىزنى ئۇلارنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئەۋەتەلمىدۇق. ئۇنداقتا قانداق قىلىشىمىز كېرەك؟ دېمەك، بىر كېمە، كېمىنىڭ ئۈستىدە ھەر خىل بولغان ھايۋاناتلار بولغان، ئۇ بولغان، بۇ بولغان، ئەنە ئادىل مۇئامىلە قىلالايدىغان بىر ئاللاھقا تايىنىشتىن باشقا چارىمىز قالمىدى بۈگۈن. ئەگەر بىز بارغۇ، بۈگۈن خىتاينىڭ تانكىسى، ئاتومى، دوختۇرى، سىياسىتى، سۆزچىسى، تېلېۋىزورى، ھەممىسى بىزنى يوقىتىش ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ؟ ئەمما بىزچۇ؟ ئەسلى بىز بۈگۈن ۋەتىنىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ، خەلقىمىزنىڭ مۇستەقىللىقىمىزنىڭ ھەرىكىتىنى ھەپتە، ئاي، كۈن، سائەت بېكىتمەستىن 24 سائەت ئۆمرىمىزنى پىدا قىلىشىمىز لازىم بولۇپتۇ. مەلىسەپ، ھەممىمىز ئىنسان بولغانلىقىمىز ئۈچۈن، ھايات بولغانلىقىمىز ئۈچۈن، ئۆزىمىزگە خاس ئىشلىرىمىز بولغانلىقى ئۈچۈن بۇنى قىلالمايۋاتىمىز. شۇڭا بۇ مەقسەتتە، ئەلۋەتتىكى، بىز بىر دىنىي جامائەت، دىنىي ئىبادەتخانا ھەيئەتلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن ھەر بىرىڭلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئەرزىمىزنى سۇنۇشقا تەكلىپ قىلدۇق. مەلىسەپ، ئەلھەمدۇلىللا، بىز بۈگۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئەرزىمىزنى ئاڭلىتىشقا بۇ يەردە بىز. ئەسلىدە ئەر كىشىگە نىسبەتەن يىغلاش جىنايەتتۇر. يىغلاش نومۇستۇر. يىغلاش زىللەتتۇر. ئەمما ئاللاھنىڭ ئالدىدا يىغلاش نېمەتتۇر، ئىززەتتۇر، شەرەپتۇر. نېمە ئۈچۈن؟ عينان لا تمسهما النار. عين بكت من خشية الله وعين باتت تحرس في سبيل الله. ئىككى كۆزنى دوزاخ ئوتى تۇتمايدۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. قايسى كۆز ئۇ؟ ئەر كىشىگە نىسبەتەن يىغلاش نومۇسمىدى، نومۇس ئەمەسمىدى؟ زىللەت، شۇنداقمۇ؟ ئەمما بۇ يەردە دەۋاتىدۇكى، ئاللاھقا يالۋۇرۇپ، ئاللاھتىن سوراپ قىلسا، ئىككى كۆزنىڭ زىللەت ئەمەس، ئىززەت، شەرەپكە ئىگە بولىدىغانلىقىنى. قايسى ئىككى كۆز ئۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇھەببىتىدىن ئەيمىنىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەزىمىتىدىن ئەيمىنىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۈيۈكلۈكىدىن ئەيمىنىپ، يالغۇز يەردە ۋە جامائەت بار يەردە ياش تۆككەن كۆز زىللەتلىك كۆز ئەمەس، ئىززەتلىك، شەرەپلىك كۆزدۇر. وعين باتت تحرس في سبيل الله. ۋە يەنە بىر كۆزكى، بەت كۆز دېگىنى كۆزنىڭ ئىگىسى دېگەن گەپ. ۋە يەنە بىر كۆزكى، ئاللا يولىدا چوققىلارنى قوغدايمەن دەپ، مەزلۇملارنىڭ ھەققىنى قوغدايمەن دەپ، مەزلۇملارنىڭ شەرىپىنى قوغدايمەن دەپ، مەزلۇملارنىڭ يۈز ئابرۇيىنى قوغدايمەن دەپ، كېچىسى ئۇخلىمىغان كۆزلەر. ئەلھەمدۇلىللا، بىز شەرەپلىك بىر ئورۇندا بىز، قېرىنداشلار. ئاللا تائالا سىلەر بىلەن بىزنى ئەنە شۇ كۆزلەردىن قىلسۇن. بىز بۈگۈن پەقەت بۇ يىغىلىشتا ئاشۇ مەزلۇملارنىڭ ۋىجدانى، ئاشۇ مەزلۇملارنىڭ ئاۋازى، ئاشۇ مەزلۇملارنىڭ ئاھىنى دەپ يىغىلدۇق. ئۇنىڭ ئۈچۈن ياش تۆكىمىز. ئۇنىڭ ئۈچۈن بۇ ۋەتەن مىللەتنىڭ، زېمىننىڭ، تۇپراقنىڭ، مەزلۇمنىڭ تحرس في سبيل الله. في سبيل الله دېگەن ئاللا يولى دېگەن گەپ، خەلق يولىدا، مۇسۇلمانلار يولىدا چېگرانى قوغدايمەن دەپ كۆز يۇمىغان كۆزلەر. بىزنىڭ خەلقىمىزنىڭ سىلىدىن باشقا، بىزدىن باشقا چېگراسى بارمۇ؟ بىزنىڭ ئۇ مەزلۇم مىللىتىمىزنىڭ ئۇ ۋىجدان يارىسى بولغان، ئىنسانىيەتنىڭ غەرىبى بولغان، ئىنسانىيەتنىڭ يېتىمى بولغان، ئىنسانىيەتنىڭ ئاجىزى بولغان ئەنە شۇ مەزلۇم مىللەتنىڭ سىلى بىلەن بىزدىن باشقا دۇئاچىسى بارمۇ؟ ئاۋازى بارمۇ؟ سىلى بىلەن بىزدىن باشقا قوغدىغۇچىسى بارمۇ؟ كېچىسى ھارىس تۇرىدىغانلىرى بارمۇ؟ ئۇخلىمايدىغانلىرى بارمۇ؟ ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلار، ئەرلەرگە نىسبەتەن تەكرار دەيمەنكى، يىغلاش ياش تۆكۈش، شىكايەت قىلىش نومۇس، زىللەت ئىدى. ئەمما بۇ ئورۇندا ياش تۆكەلىسىڭىز، ئەرزىڭىزنى سۇنالىسىڭىز، ئاللاھقا ئايىڭىزنى دېيەلىسىڭىز، سىز ئۆزىڭىزنىڭ ئىمانى، ۋىجدانىنىڭ دەلىلىدۇر. ھەر قاچان سىزنىڭ كۆزىڭىزدىن ئەگەر بۇ سورۇندا، بۇ دۇئادا ئاللاھقا يالۋۇرۇشتا، ئاللاھتىن ئەيمىنىشتە قەلبىڭىز قاتقان بولسا، كۆزىڭىزدىن ياش چىقمىغان بولسا، ۋىجدانىڭىز ئۇرمىغان بولسا، ئۇرغۇمىغان بولسا، سىز ئۆزىڭىزنىڭ ئىمانىنى تەكشۈرۈڭ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا كېلىپ بىر ساھابە دېدىكى، يا رەسۇلاللا، قەلبىم قاتتى. دۇئا قىلسام ئىبادەت، دۇئادەك ئەمەس. ئىبادەت قىلسام ئىبادەتتەك ئەمەس. يىغلاي دېسەممۇ يىغلىيالمايمەن. كۆزۈمدىن ياش چىقمايدۇ. نېمە؟ نېمە بۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭغا، سەن امسح رأس اليتيم وأطعم المسكين. سەن يېتىملەرنىڭ، مىسكىنلەرنىڭ، كەمبەغەللەرنىڭ، مەزلۇملارنىڭ ئاھىنى ئاڭلات. شۇنىڭ كويىدا بول، ئۇنىڭ ياردىمىدە بول، ئۇلارنىڭ بېشىنى سىلا. ۋە ئاچ قالغانلارغا بىر نەرسە بەر. بىز بۈگۈن ئاچ قالغانلارنىڭ دەردىنى ئاڭلاش ۋە ئاڭلىتىش ئۈچۈن بۇ يەردىمىز. شۇڭا ئەزىز قېرىنداشلار، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنىڭ قەلبلىرىمىزنى مۇشۇ يەردە ئاللا يۇمشاتسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى ئەنە شۇ ئۆزى پەخىرلىنىدىغان، بىزنى شەرەپكە ئىگە قىلىدىغان كۆزلەردىن قىلسۇن. ھەر بىر دۇئانى مەن ئۈچ قېتىم تەكرارلايمەن، سىلەر ئامىن، ئامىن دەيسىلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «الدعاء سلاح المؤمن» دېدى. دۇئا مۇئمىننىڭ قورالى. بىزنىڭ باشقا قورالىمىز يوق. تانكىمىز يوق، ئەسكىرىمىز يوق. راست دۇئا مۇئمىننىڭ سىلاھى، قورالىمىكەن، قورال ئەمەسمىكەن؟ بۈگۈن مەيلى راست بولسۇن، مەيلى يالغان بولسۇن، شى جىنپىڭ مەسچىتكە كىردى يا، دۇئا تىلەپ قىلدى يا ئۇ. شۇڭا ئۇنىڭ تەتۈرىسىگە ئالىملار دۇئا قىلدىغۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ قولىمىزدىكى قورال تۈگىگەن چاغدا دۇئا دېمەك، يا ئاللا، مېنىڭ قولۇمدىن بىر نەرسە كەلمىدى. قولۇمدا قورالىم يوق. ئۇنىڭ ئاتوم ئەسكەرلىرى بولسا، مېنىڭ ھېچ نەرسەم يوق. ئۇنىڭ ئۈچۈن سەن قولۇمنى قۇرۇق بولسىمۇ كۆتۈرۈپ تۇرۇپتىمەن، ماڭا ئىجابەت قىل دېگەن مەنىدە. دۇئا، ئەزىز قېرىنداشلار، ئىجابەت بولىدىغان بىر قانچە كەلىمىنى دەيكى، ئەقلىڭدە قالسۇن. بىرى، سەمىمىي بولۇڭلار. نېمە ئۇ سەمىمىي؟ قەلبىمىزنى يېڭىلايلى. زادى ئاللا ئاڭلىغۇچى، كۆرگۈچى، بىلىپ تۇرغۇچى، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچى. بۈگۈن مۇشۇ دۇئاسىمنى بىز بۈگۈن ھاياجاندا تۇرۇشىمىز لازىم. ئاللا ئاڭلايدۇ ۋە ئىجابەت قىلىدۇ دەيدىغان جەزمىيەت بولۇش لازىم. بۈگۈن مۇشۇ يەردە كانادانىڭ باشلىقى جاستىن ترۇدو مۇشۇ يەرگە كېلىپ ئۇيغۇرلارنىڭ دەردىنى ئاڭلايمەن دېسە قانداق ھاياجان بولاتتى؟ ئىمانىمىزنى جىڭلايلى، ئەزىز قېرىنداشلار، بۇ قوپال گەپ قىلدى دېمەڭلار. ئاللا بىلەن بىزنىڭ ئارىلىقىمىز قانچىلىك؟ ئاللا بىلەن بىزنىڭ ئالاقىمىزنىڭ نەقەدەر ئىكەنلىكىنى بىلىندۈردى بۇ ئىش. بىز بىر مەخلۇق ئۈچۈن، بىز پادىشاھ ئۈچۈن، بىر مىللەت ۋەكىلى ئۈچۈن ھاياجانلانغاندەك بۈگۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىدا ئېگىلمىسەك، سەمىمىي بولمىساق، بۇ نېمە؟ بىز مۇسۇلمان دەيمىز، ئىمان بار مەن دەيمىز، مۇئمىن مۇۋەھھىد دەيمىز. ئەمما جىڭ بۇ. قىياسلاپ باقايلى، ئۆلچەپ باقايلى. بۇ بىر. ئىككىنچىدىن، بىز مۇساپىر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇساپىرلارنىڭ دۇئاسى ئىجابەت دېدى. ئۈچىنچىدىن، مەزلۇملارنىڭ دۇئاسى ئىجابەت دېدى. تۆتىنچىدىن، قىستالغان چاغدا قىلغان دۇئا ئىجابەت دېدى. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. قىستالغان چاغدا دۇئا قىلسا ئاڭلايدىغان كىم؟ يامانلىقنى ئاچىدىغان كىم دەيدۇ ئاللا. دەپ بولاپ، أإله مع الله. ئاللا بىلەن بىر ئىلاھىڭىز بارمۇ؟ ئاللاھتىن باشقا سىزنى ئاڭلايدىغىنى بارمۇ؟ يامانلىقىنى ئاچىدىغىنى بارمۇ؟ سىزنىڭ دۈشمەنلىرىڭىزنى تېتىيدىغىنى بارمۇ؟ شۇڭا، ئەزىز قېرىنداشلار، بىز ھازىر قىستالدۇق. بىز قىينالدۇق. ۋىجدانىمىز تۇتۇلدى، يۈرىكىمىز تۇتۇلدى، ئامالىمىز يوق. مۇشۇنداق شارائىتتا دۇئا قىلساڭ، مەن ئىجابەت قىلىمەن، دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سىلەرگە نىسبەتەن بىز شاخ تومۇرۇڭلاردىن يېقىن. أجيب دعوة الداع إذا دعان، أنا قريب. سىلەرگە نىسبەتەن مەن ئەڭ يېقىن. ئۇنىڭ ئۈچۈن ماڭا دۇئا قىلىڭلار. مەندىن تەلەپ قىلىڭلار. ئاللا تەلەپ قىلسا خوش بولىدۇ. تەلەپ قىلمىسا خاپا بولىدۇ. ئىنسان تەلەپ قىلسا خاپا بولاپ قالىدۇ. بىر قېتىم تەلەپ قىلىمىز، ئىككى قېتىم تەلەپ قىلىمىز، ئۈچىنچى قېتىم ئۆرۈۋال. ئەمما ئاللا ئۇنداق دېمەس. مەن يېقىن، مەندىن سورا، مەن بېرىمەن دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتى بويىچە دۇئا قىلغان چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر دۇئانى ئۈچ قېتىم قىلاتتى. قۇلاقنى كۆتۈرۈپ، مەن دۇئانى ئوقۇغان چاغدا سىلەر ئامىن دەيسىلەر، مەن ئۈچ قېتىم تەكرارلايمەن. رەھمان، رەھىم سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە رەھىم قىلغىن. رەھمان، رەھىم سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە رەھمەت ۋە شەپقەت دەرۋازاڭنى ئاچقىن. رەھمان، رەھىم سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە رەھمەت ۋە شەپقەت دەرۋازاڭنى ئاچقىن. ئامىن. ھادى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزنى توغرا يولدا قىلغىن. ئامىن. ھادى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزنى توغرا يولدىن ئاداشتۇرما. ئامىن. ھادى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرنى مۇستەقىم، سىراتەل مۇستەقىم بولغان يولۇڭدىن ئۇزاق قىلما. ئامىن. مۇئتى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە دۇنيا ۋە ئاخىرەتتە گۈزەللىكلەر نېسىپ ئەيلە. ئامىن. مۇئتى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە دۇنيا ۋە ئاخىرەتتە گۈزەللىكلەر نېسىپ ئەيلە. ئامىن. مۇئتى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە دۇنيا ۋە ئاخىرەتتە گۈزەللىكلەر نېسىپ ئەيلە. ئامىن. دۇنيانى دەپ ئاخىرەتنى تاشلاپ قويىدىغان، ئاخىرەتنى دەپ دۇنيانى تاشلاپ قويىدىغانلاردىن قىلما، ئەي ئاللاھىم. نەسىر سۈپىتىڭ بىلەن، ياردەمچى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بارلىق ئەسىرلەرگە، دۇنيادىكى ئەسىرلەرگە، دۇنيادىكى مۇسۇلمانلارغا، دۇنيادىكى مەزلۇملارغا، خۇسۇسەن بىز ئۇنىڭ ئۈچۈن ساڭا يالۋۇرۇۋاتقان تۈركىستاندىكى ئەسىرلەرگە ئۆزۈڭ ياردەم قىلغىن. نەسىر سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزنىڭ تۈركىستان شەرقىيە، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا ئۆزۈڭ ياردەم ئەيلە. نەسىر سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، شەرقىي تۈركىستاندىكى مەزلۇملارغا ئۆزۈڭ ياردەم ئەيلە. كەشمىردىكى مەزلۇملارغا ئۆزۈڭ ياردەم ئەيلە. سۈرىيەدىكى مەزلۇملارغا ئۆزۈڭ ياردەم ئەيلە. پەلەستىن ۋە باشقا ھەر جەھەتتىكى مەزلۇمنىڭ ئىسمى، مىللىتى، دىنى نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، مەزلۇملارغا نەسىر سۈپىتىڭ بىلەن ئۆزۈڭ ياردەم ئەيلە. رەقىب سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، سەن ھەممە نەرسىنى كۆزىتىپ تۇرغۇچى. ئەنە شۇ كۆزىتىپ تۇرغان شۇ مەزلۇم مىللەتنى رەقىب سۈپىتىڭ بىلەن ئۇنىڭغا ئۆزۈڭ ساھىب ئەيلە. رەقىب سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزنىڭ دۈشمىنىمىز بولغان زالىم خىتاينى ئۆزۈڭ بىتەرەپ ئەيلە. رەقىب سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزنىڭ دۈشمىنىمىز بولغان زالىم، ۋەھشىي، كورونا ۋىرۇستىن ۋەھشىي بولغان شۇ خىتاينى ئۆزۈڭ بىتەرەپ ئەيلە. قادىر سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، دەممىرھۇم ۋە زەلزىلھۇم، ئۇلارنىڭ داخۇيتاڭلىرىنى، ئۇلارنىڭ قەسىر ئىمارەتلىرىنى، ئۇلارنىڭ تانكىلىرىنى، ئۇلارنىڭ ئەسكەرىي بۇرۇلىرىنى، ئۇلارنىڭ ئەسكەرىي قوماندانلىرىنى ئۆزۈڭ يوقاتقىن، ئەي ئاللاھىم. قادىر سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئۇلارنى ئۆزىگە كەلتۈر، يا رەببى. قادىر سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئۇلارنىڭ ھاكىمىيىتىنى، ئۇلارنىڭ ۋەھشىتىنى، ئۇلارنىڭ تانكىلىرىنى، ئۇلارنىڭ خاتا سىياسەتلىرىنى ئۆزۈڭ گۇمران قىلغىن، ئەي ئاللاھىم. ئەپۇ سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بەندىلىكىڭ بىزدىن ئۆتكەن بولۇشى مۇمكىن، ئەي ئاللاھىم، بىزنى ئەپۇ ئەيلە. ئەپۇ سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزنى ئەپۇ قىلغىن. ئەپۇ سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئەجدادلىرىمىزدىن ئۆتكەن بولسا، ئاتىلىرىمىزدىن ئۆتكەن بولسا، بىزنى ئەپۇ ئەيلە. غەپۇر سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزنىڭ خاتالىقلىرىمىزنى كەچۈرۈم قىلغىن. گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلغىن. ھەپىز سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، اللهم احفظهم فأنت خير حافظا وهو أرحم الراحمين. سەن بولساڭ مۇھاپىزەت قىلغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسى. سەن بولساڭ رەھمى قىلغۇچىلارنىڭ ئەڭ مېھرىبانى. ئۇنىڭ ئۈچۈن ھەپىز سۈپىتىڭ بىلەن سەن ئۇلارنى مۇھاپىزەت ئەيلە. بۈگۈن، ئەي ئاللاھىم، بىز ئۇلارغا ئەۋەتىدىغان دورىمىز يوق، ئەي ئاللاھىم. دوختۇرىمىز يوق، ئەي ئاللاھىم. ئەي ئاللاھىم، ئۇلارنى قوغدايدىغان، ئەي ئاللاھىم، ئەسكىرىمىز يوق، ئەي ئاللاھىم. كۈچىمىز يوق، ئەي ئاللاھىم. قوماندانلىرىمىز يوق، ئەي ئاللاھىم. ھەپىز دېمەك، قوغدىغۇچى دېمەك، مۇھاپىزەت قىلغۇچى دېمەك، ئەي ئاللاھىم. ھەپىز سۈپىتىڭ بىلەن ئەنە شۇ ئىگە-چاققۇسىز، سەندىن باشقا ھېچقانداق تايانچىسى يوق. يا ئاللا، سەندىن باشقا تايانچىم يوق دېگەن نەرسىنى دېيىشتىنمۇ ئاجىز بولغان شۇ خەلقىمىزنى ئۆزۈڭ مۇھاپىزەت ئەيلە. ئەي ئاللاھىم، رەززاق سۈپىتىڭ بىلەن شۇ يەردىكى ئاچ قالدىم، ئاچ قالدىم دېگەنلەرنىڭ قورسىقىنى ئۆزۈڭ تويغۇزغىن، ئەي ئاللاھىم. رەززاق سۈپىتىڭ بىلەن ئۇچارلىقلار، جانىۋارلار ئەتىگەنلىككە يەيدىغان رىزقىنى كۆتۈرۈۋالالمايدۇ. ئۇلارنىڭ رىزقىنى سەن بېرىسەن، ئەي ئاللاھىم. بىز بۈگۈن يانچۇقلىرىمىزغا يىغىۋالىمىز. بانكىلىرىمىزغا يىغىۋالىمىز. ئۆيلىرىمىزگە يىغىۋالىمىز، ئېلىۋالىمىز، تەييارلىق قىلالايمىز. ئەمما تەييارلىق قىلالمىغان ئۇچار جانىۋارلارنىڭ رىزقىنى بېرىش ئارقىلىق ئەجىلى پۈتكەندە جېنىنى ئالغان، تەسلىم قىلغان، ئەي ئاللاھىم. ئەنە شۇ جانىۋارلاردەك، قەپەستىكى جانىۋارلاردەك تۇرغان شۇ خەلقىمىزنىڭ ئاچ قارىنلىرىنى ئۆزۈڭ رەززاق سۈپىتىڭ بىلەن ئۆزۈڭ تويغۇزغىن، ئەي ئاللاھىم. بۈگۈن، ئەي ئاللاھىم، بىزنىڭ قورسىقىمىز توق، ئەمما روھىمىز ئاچ. بىزنىڭ جىسمىمىز توق، ئەمما روھىمىز ئاچ. ئەي ئاللاھىم، بىزگە نىسبەتەن روھىمىزنىڭ توقلۇقى بەك مۇھىم، ئەي ئاللاھىم. روھىمىزنى تولدۇر، ئەي ئاللاھىم. بىزنى روھىي ئەبگارلىقتىن، قەلبىي ئەبگارلىقتىن ۋە مەنىۋى ئەبگارلىقتىن ئۆزۈڭ قۇتقۇزغىن رەززاق سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم. شاپى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىز دوختۇر ئەۋەتىپ بولالمايۋاتقان شۇ كېسەللەرنى، شۇ مەزۇر بولغان ئىنسانلارنى ئۆزۈڭ شىپا بەرگىن. شاپى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئۇلارغا شىپا بەرگىن. شاپى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئۇلارغا شىپا بەرگىن. مۇھيى سۈپىتىڭ بىلەن، گۈللەندۈرگۈچى سۈپىتىڭ بىلەن، ھايات بەخش ئەتكۈچى سۈپىتىڭ بىلەن، ئۆلۈمنى كۈندە 1000 قېتىم، مىليون قېتىم ئۆلەلمەيۋاتقان شۇ دوستلىرىمىزغا ئۆزۈڭ ھايات بەخش ئەتكىن، ئەي ئاللاھىم. مۇھيى سۈپىتىڭ بىلەن ئۇلارغا يېڭىدىن ھايات بېغىشلىغىن، ئەي ئاللاھىم. مۇھيى سۈپىتىڭ بىلەن ئۇلارغا يېڭىدىن ھايات بېغىشلىغىن، ئەي ئاللاھىم. ئۇلارنىڭ بەزىلىرىنىڭ قولى يوق، بەزىلىرىنىڭ پۇتى يوق، بەزىلىرىنىڭ كۆزى يوق، بەزىلىرىنىڭ ئار-نومۇسى يوق، شەرىپى يوق. ھەممىسى كەتتى، يا ئاللاھىم. مۇھيى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئۇلارنىڭ جىسىملىرىنى، بەدەنلىرىنى ئۆزۈڭ، يا ئاللاھىم، يېڭىدىن ھايات بېغىشلا، يا ئاللاھىم. مەتىن سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، مىللىتىمىزگە مەتانەت ئەيلە، قۇۋۋەت ئەيلە، مەتانەت، كۈچ-قۇۋۋەت، مەتانەت ئەيلە، يا ئاللاھىم. مەتىن سۈپىتىڭ بىلەن مىللىتىمىزگە قۇۋۋەت ۋە مەتانەت ئەيلە، يا ئاللاھىم. مەتىن سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئەنە شۇ ئاجىز مىللىتىمىزگە قۇۋۋەت ۋە مەتانەت ئەيلە. قاھار سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، زالىم خىتاينى قەھرى-پەرىشان ئەيلە. قاھار سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، زالىم خىتاينى، ئىنسانىيەتنىڭ دۈشمىنىنى، ھەق-ھوقۇقنىڭ دۈشمىنىنى، ئادالەتنىڭ دۈشمىنىنى، كائىنات ۋە مەۋجۇدىيەتنىڭ دۈشمىنى بولغان بۇ ۋەھشىينى ئۆزۈڭ قەھرى-پەرىشان ئەيلە. قاھار سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئەنە شۇ ۋەھشىي دۈشمەن خىتاينى، ئەي ئاللاھىم، قەھرى-پەرىشان ئەيلە. زۇنتىقام سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئەنە شۇ زالىم دۈشمەنلىرىمىزدىن ئىنتىقام ئېلىشقا نېسىپ ئەيلە. زۇنتىقام سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، زالىم دۈشمەنلىرىمىزدىن ئىنتىقام ئېلىشقا نېسىپ ئەيلە. ئىنتىقام، زۇنتىقام سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، زالىملاردىن ئىنتىقام ئېلىشقا نېسىپ ئەيلە. مالىك سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە مۈلكىيەت نېسىپ ئەيلە. مالىك سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە مۈلكىيەت نېسىپ ئەيلە. ئەي ئاللاھىم، مالىك سۈپىتىڭ بىلەن بىزلەرگە مۈلكىيەت ۋە دۇنيا ۋە ئاخىرەتتە ھۆرىيەت، ئەركىيەت نېسىپ ئەيلە. مالىك سۈپىتىڭ بىلەن دۇنيا ۋە ئاخىرەتتە بىزگە ھۆرىيەت نېسىپ ئەيلە. سەن بولساڭ، ئەي ئاللاھىم، ئاللاھۇ نۇرۇس ساماۋاتى ۋەل ئەرز سەن، ئەي ئاللاھىم. سەن ئاسماننىڭ نۇرىسەن، ئاللاھىم. زېمىننىڭ نۇرىسەن، ئاللاھىم. قۇياشنىڭ رەببىسەن، ئاللاھىم. ئاينىڭ رەببىسەن، ئاللاھىم. ئاسمان زېمىننىڭ نۇرىسەن، ئاللاھىم. قەلبلىرىمىز قارىغۇلاشتى، ئاللاھىم. ۋىجدانىمىز قارىغۇلاشتى، ئاللاھىم. ۋىجدانىمىز زۇلمەتتە، ئاللاھىم. ئىنسانىيەت دۇنياسى زۇلمەتتە، ئاللاھىم. ئىنسانىيەت دۇنياسىنى سەن ئاسماننىڭ نۇرى، زېمىننىڭ نۇرىدىن ئىبارەت نۇرۇڭ بىلەن نۇرلاندۇرغىن، ئاللاھىم. ئامىن. سەن ئاللاھۇ نۇرۇس ساماۋاتى ۋەل ئەرز سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئۆز نۇرۇڭ بىلەن بىزلەرنى نۇرلاندۇرغىن، ئاللاھىم. ئىستىقبالىمىزنى نۇرلاندۇرغىن، ئاللاھىم. بۈگۈنىمىزنى نۇرلاندۇرغىن، ئاللاھىم. ئەتىمىزنى نۇرلاندۇرغىن، ئاللاھىم. ئۆلگەندىن كېيىن قەبرىمىزنى نۇرلاندۇرغىن، ئاللاھىم. بۈگۈن جەسەتلىرىمىز توق، روھلىرىمىز ئاچ، ئەي ئاللاھىم. ئۆزۈڭنىڭ روھى ئىلاھىي نۇرى بىلەن بىزنى نۇرلاندۇرغىن. ئەنە شۇ ئاچ قالغان ۋىجدانلىرىمىزنى، روھلىرىمىزنى ئۆزۈڭ تويغۇزغىن، ئاللاھىم. مۆمىن سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزگە، ئەي ئاللاھىم، ئۆزئارا ئىشەنچ نېسىپ ئەيلە. سەن مۆمىن سۈپىتىڭ سېنىڭ، ئىشەنچلىك دېگەن بولدى. بىزگە ئۇ سۈپىتىڭنىڭ ئىسمىنى بەردىڭكى، مۆمىن، ساڭا ئىشەنگەنلەر مۆمىن، يا ئاللاھىم. مۆمىن سۈپىتىڭ بىلەن ئۆزئارا ئىشىنىدىغان بىر ئىشەنچ نېسىپ ئەيلە. مۆمىن سۈپىتىڭ بىلەن ئارىلىرىمىزدىكى ئىشەنچسىزلىكنى، ئۆزئارا ئىشەنمەسلىكنى يوقاتقىن، ئەي ئاللاھىم. سەن مۆمىنسەن، ئاللاھىم. بىز مۆمىنمىز، ئاللاھىم. مۆمىن سۈپىتىڭ بىلەن ئۆزئارا ئىشەنچلەر نېسىپ ئەيلە. ۋاھىد سۈپىتىڭ بىلەن، سەن تەك، يەككە، يېگانە، ۋاھىدۇل ئەھەد سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە بىرلىك ۋە باراۋەرلىك نېسىپ ئەيلە. ۋاھىد سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە بىرلىك ۋە باراۋەرلىك نېسىپ ئەيلە. ۋاھىد، ۋاھىد دېمەك، تەۋھىد دېمەك، يەككە يېگانە دېمەك. ۋاھىد دېمەك، ۋەھدەت دېمەك، بىرلىك دېمەك. ۋاھىد، ئەس-سەمەد، ئەللەزى لەم يەلىد ۋە لەم يۇلەد سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە بىرلىك ۋە باراۋەرلىك نېسىپ ئەيلە. ئەزىز سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە ئىززەت ۋە شان-شەرەپ نېسىپ ئەيلە. ئەزىز سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە ئىززەت ۋە شان-شەرەپ نېسىپ ئەيلە. ئەزىز سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە ئىززەت ۋە شان-شەرەپ نېسىپ ئەيلە. ھەكىم سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە ھېكمەت، ئەقىل ۋە پاراسەت نېسىپ ئەيلە. ئەخمەقلىقىمىزنى ئۇزاق ئەيلە. ھەكىم سۈپىتىڭ بىلەن بىزلەرگە، ئەي ئاللاھىم، ھېكمەت ۋە پاراسەت نېسىپ ئەيلە. مەتانەت نېسىپ ئەيلە. ھەكىم سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە ئەقىل، پاراسەت، ھېكمەت، تەدەببۇر، لىدەر نېسىپ ئەيلە. مۇئىن سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە ياردەم ئەيلە. مۇئىن سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە ياردەم ئەيلە. مۇئىن سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە ياردەم ئەيلە. سەن ياردەم ئەيلىمىسەڭ، بىزنىڭ ئاۋازىمىزنى ئاڭلايدىغان ھېچبىر كۈچ يوق، ئەي ئاللاھىم. ئۇنىڭ ئۈچۈن سېنىڭ دەرۋازاڭنى چېقىۋاتىمىز، ئاللاھىم. قولىمىزدىن كېلىدىغاننى قىلىشقا مۇۋەپپەق ئەيلە، ئاللاھىم. غالىب سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرنى، بىز مەزلۇمغا، بىز مەزلۇملارغا غەلىبە، نۇسرەت ئېھسان ئەيلە، ئاللاھىم. غالىب سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىز مەزلۇملارغا، بىز بىچارىلەرگە، بىز ئىگە-چاقسىزلارغا غەلىبە، نۇسرەت ئېھسان ئەيلە. غالىب سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىز مەزلۇملارغا غەلىبە، نۇسرەت ئېھسان ئەيلە. ۋەدۇد سۈپىتىڭ بىلەن، ۋەدۇد سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرنىڭ ئارىمىزغا دوستلۇق نېسىپ ئەيلە. ۋەدۇد دېمەك، دوست تۇتقۇچى، سۆيگۈچى، سۆيگۈچى، مۇھەببەت قىلغۇچى دېگەن بولىدۇ، ئەي ئاللاھىم. ۋەدۇد سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرنى ئۆزئارا دوستلاردىن نېسىپ ئەيلە. ۋەدۇد سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئارىلىرىمىزدىكى دۈشمەنلىكنى، ھەسەتخورلۇقنى، كىننى، غەزەپ ۋە ئاداۋەتنى ئۇزاق قىلغىنكى، ۋەدۇد سۈپىتىڭ بىلەن بىزنى ئۆزئارا دوستلاردىن ئەيلە. مۇھىب سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرنى سۆيگىن ۋە سۆيدۈرگىن. چىرايلىق كۆرسەتكىن، ئاللاھىم. ئەي ئاللاھىم، مۇھىب سۈپىتىڭ بىلەن بىزلەرنى سۆيگىن ۋە سۆيدۈرگىن. مۇھىب سۈپىتىڭ بىلەن بىزلەرنى سۆيگىن ۋە سۆيدۈرگىن، ئەي ئاللاھىم. سەمىئ سۈپىتىڭ بىلەن نىدالىرىمىزنى ئاڭلىغىن، ئەي ئاللاھىم. سەمىئ دېمەك، ئاڭلىغۇچى دېمەك، ئەي ئاللاھىم. سەمىئ سۈپىتىڭ بىلەن بىزنىڭ نىدالىرىمىزنى ئاڭلىغايسەن، ئەي ئاللاھىم. سەمىئ سۈپىتىڭ بىلەن بىزنىڭ نىدالىرىمىزنى ئاڭلىغايسەن، ئەي ئاللاھىم. بەسىر سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ھالىمىزنى كۆرگەيسەن، ئەي ئاللاھىم. ئەي ئاللاھىم، بەسىر سۈپىتىڭ بىلەن ھالىمىزنى كۆرگەيسەن، ئەي ئاللاھىم. بەسىر سۈپىتىڭ بىلەن ھالىمىزنى كۆرگەيسەن، ئەي ئاللاھىم. ئەلى سۈپىتىڭ بىلەن، ئەلى سۈپىتىڭ بىلەن بىزلەرگە ئالىي ماقام ۋە ئۈستۈنلۈكلەر نېسىپ ئەيلە، ئاللاھىم. ئەلى سۈپىتىڭ بىلەن بىزلەرگە ئالىي ماقام ۋە ئۈستۈنلۈكلەر نېسىپ ئەيلە، ئاللاھىم. ئەلى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، بىزلەرگە ئالىي ماقام ۋە ئۈستۈنلۈكلەر نېسىپ ئەيلە، ئاللاھىم. سەن بولساڭ سۆزۈڭدە دېدىڭكى، ۋاللاھۇ خەيرۇل ماكىرىن. ۋاللاھۇ خەيرۇل ماكىرىن. ئۇلار ھىيلە-مىكىر قىلدىلار، ئۇلار تاكتىكا ئىشلەتتىلەر، ئۇلار سىياسەت ئىشلەتتىلەر. ئاللاھ بولسا سىياسەتچىلەرنىڭ ئەڭ ياخشىسى. ئاللاھ بولسا تاكتىكا قىلغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بولىدىغان بولسا تەدبىر قىلغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسى دېدىڭ سەن، ئەي ئاللاھىم. بۇ سۈپىتىڭ بىلەن ئۇلارنىڭ بىزنىڭ ئۈستىمىزدىن ئوينىغان ئويۇنلىرىنى، ئىنسانىيەت دۇنياسىنىڭ ئۈستىدىن ئوينىغان ئويۇنلىرىنى، ئادالەت دۇنياسىدىن ئۇ ئۈستىدىن ئوينىغان ئويۇنلىرىنى بېشىغا يىقىتقىن، ئەي ئاللاھىم. خەيرۇل ماكىرىن سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئۇلارنىڭ ئويۇنلىرىنى بېشىغا يىقىتقىن، ئەي ئاللاھىم. خەيرۇل ماكىرىن سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، ئۇلارنىڭ ئويۇنلىرىنى بېشىغا يىقىتقىن، ئەي ئاللاھىم. ئۇلارنىڭ ئاتوملىرىنى ئۆزىگە پارتلاتقىن، ئاللاھىم. تانكىلىرىنى ئۆزىگە پارتلاتقىن، ئاللاھىم. ئەي ئاللاھىم، ئۇلارنىڭ ياسىغان خىمىيەۋى قوراللىرىنى ئۆزىنى كۆيدۈرۈشكە مۇۋەپپەق قىلغىن، ئاللاھىم. خۇددى بىر كېمىدە ئوخشىمىغان ئىنسانلارنىڭ ئىچىدىن ئۇ كېمىدە ئۆلگەندىن كېيىن ھەر بىرىنى ئۆزىگە لايىق بىر شەكىلدە سۈپەتتە، ئىسىمدە توۋلاپ، ئوڭنى ئوڭغا، سولنى سولغا، ئۆزۈڭنىڭ ھەكىم، ئادالەت سۈپىتى بىلەن ھۆكۈم قىلغان، ئەي ئاللاھىم، بىر ئوچۇم شۇ مىللىتىمىزنى ئەنە شۇ ۋەھشىي ياۋۇزنىڭ ئىچىدىن، قورقۇنچلۇق بىر ۋەھشەتنىڭ ئىچىدىن، ئىنسانلار ئۇنىڭدىن تىترەۋاتقان بىر ۋەھشەتنىڭ ئىچىدىن ئۆزۈڭ ساقلاپ قالغىن، ئەي ئاللاھىم. ئىبراھىمنى ئوتتا ساقلىغاندەك ساقلاپ قالغىن، ئەي ئاللاھىم. ئىسمائىلنى پىچاقتىن ساقلاپ قالغاندەك ساقلاپ قالغىن، ئەي ئاللاھىم. يۇنۇسنى كىتنىڭ قارنىدا ساقلاپ قالغاندەك ساقلاپ قالغىن، ئەي ئاللاھىم. سەن بۇنىڭ قادىرسەن، ئەي ئاللاھىم. ئەڭ ئاخىرىدا تۈركىيە بىزنىڭ ئىككىنچى ۋەتىنىمىز، ئەي ئاللاھىم. ئۇلار بىزنىڭ مۇسۇلمان قېرىندىشىمىز، ئەي ئاللاھىم. ئۇلار بىزنىڭ دىنداشلىرىمىز. ئۇلار بىزنىڭ مىللەتداشلىرىمىز، ئەي ئاللاھىم. ئۇلارمۇ خۇددى بىزگە ئوخشىمىغان دەرىجىدە بىر سىنىلىۋاتىدۇ، ئەي ئاللاھىم. ئۇنىڭ ئۈچۈن، ئەي ئاللاھىم، ئۇلارنى ئۇ سىناقتىن دۇرۇس، توغرا، ئەدلى-ئادالەت بىلەن، ھەقىقەت بىلەن، ھوقۇق بىلەن، ھەق بىلەن، ياخشىلىق بىلەن ئۆتەشكە مۇۋەپپەق قىلغىن، ئەي ئاللاھىم. ئەي ئاللاھىم، ئۇلارنى يىقىلىشقا مۇۋەپپەق قىلمىغىن، ئەي ئاللاھىم. ئەي ئاللاھىم، تۈركىيەدە بۈگۈنكى كۈندە بىزنىڭ ئىزتىراپ چېكىپ تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزنى، ئەي ئاللاھىم، ئۆزۈڭ ئەنە شۇ چوڭلارنىڭ، بۈيۈك ئويۇنلارنىڭ، بۈيۈك سۇيىقەستلەرنىڭ، بۈيۈك زۇلۇملارنىڭ، بۈيۈك قارا نىيەتلەرنىڭ قارا نىيىتىدىن ئۆزۈڭ ساقلاپ قالغىن، ئاللاھىم. ئەڭ ئاخىرىدا بىز تۇرۇۋاتقان، ھەقنى سۆيۈۋاتقان، ئادالەتنى سۆيۈۋاتقان مانا مۇشۇ كانادا دۆلىتىدىكى كانادا دۆلەتلىرىنىڭ چوڭلىرىغا ئىنساپ، تەۋپىق، ھىدايەت بەرگىن، ئاللاھىم. يەنىلا ھەقنى ساقلايدىغان، ھەقنى ياقىلايدىغان، ئادالەتنى ياقىلايدىغان مانا مۇشۇنداق بىر كۈچ-قۇۋۋەت بەرگىن، ئاللاھىم. خىتاينىڭ ئالدىدا يۈكۈلمەيدىغان، خىتايغا ئېگىلمەيدىغان، خىتايغا نىسبەتەن تەن بەرمەيدىغان ئەنە شۇنداق بىر كۈچ-قۇدرەت ئاتا قىلغىن، ئاللاھىم. بۇ يەردە نۇرغۇنلىغان ئىنسانلار، مەزلۇملار، مۇساپىرلار، ئىككى-چاقسىز ئىنسانلار مۇشۇ دۆلەتنىڭ ئادالىتىدىن، ھەق-ھوقۇقىدىن، ئىنسانپەرۋەرلىكىدىن ساقلىنىپ، ئۆزىنىڭ دىنىنى، ئۆزىنىڭ ئېتىقادىنى، ئۆزىنىڭ ئەمىنلىكىنى، خاتىرجەملىكىنى ساقلاپ كېلىۋاتىدۇ، ئەي ئاللاھىم. ئۇنىڭ ئۈچۈن بۇلارنىڭ كۆڭلىگە ئىنساپ، تەۋپىق، ھىدايەت ئاتا قىلغىن، ئەي ئاللاھىم. ئەي ئاللاھىم، كېرەك بولسا ئەگەر پەيغەمبەرگە ئەگىشىدىغان، مۇھەممەد مۇستاپاغا ئەگىشىدىغان ئىسلام نۇرى بىلەن ئۇلارنىڭ، ئەي ئاللاھىم، ئىسلام نۇرى بىلەن ئۇلارنىڭ قەلبلىرىنى نۇرلاندۇرغىن، ئەي ئاللاھىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دۇئا قىلدىغۇ، ئىككى ئۆمەرنىڭ بىرى بىلەن ئىسلامنى كۈچلەندۈرگىن دەپ. ئەي ئاللاھىم، بۈگۈن دۇنيا زۇلمەت ئاستىدا، ئىنسانىيەت ۋەھشەت ئاستىدا، ئىنسانىيەت ھالاكەت ئاستىدا، كائىنات، يەر شارى ھالاكەت ئاستىدا، ئاللاھىم. بىردىن-بىر كۈچلۈك دۆلەت. خۇددى ئۆمەر مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۇئاسى ئارقىلىق ئىمان ئېيتىپ، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كۈچلەندۈرگەندەك، بىردىن-بىر دۆلەت، بىردىن-بىر سىياسەتچى، بىردىن-بىر لىدەر، بىردىن-بىر پاۋېر كۈچ بولغان دۆلەت بۈگۈن ھەقنى ياقىلاپ، ئادالەتنى ياقىلاپ، توغرىنى ياقىلاپ، ئىنسانىيەتنى قۇتقازمىسا باشقا چارىسى يوق بۇنىڭ، ئاللاھىم. كۆزىمىز كۆرۈپ تۇرۇپتۇ، ئاللاھىم. ئەنە شۇ ھەقنى ياقىلايدىغانلار، ھەقنى ياقىلايدىغان لىدەرلەرنى، چوڭلارنى، سىياسەتچىلەرنى بىز تۇرۇۋاتقان دۆلەتتىن چىقارساڭمۇ بولىدۇ، ئەي ئاللاھىم. بىز شۇنى تەلەپ قىلىمىز، ئاللاھىم، شۇنىڭغا سەن قادىرسەن، ئاللاھىم. ئەڭ ئاخىرىدا ئەل مۇجىب سۈپىتىڭ بىلەن، ئىجابەت قىلغۇچى سۈپىتىڭ بىلەن، ئەي ئاللاھىم، مۇجىب سۈپىتىڭ بىلەن، ئىجابەت قىلغۇچى دېگەن سۈپىتىڭ بىلەن ساڭا قىلغان دۇئالىرىمىزنى ئىجابەت قىلغىن، ئەي ئاللاھىم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين. والحمد لله رب العالمين.